ٹھیک۔ احباب اہل بیت، ارباب دانش، ہݨ جناب دے سامݨے مداح آل ہیوا حاجی شوکت حسین آف ڈی جی خان خطاب فرمیسن، اور انہاں دے بعد مداح آل ہیوا سید میثم عباس شاہ صاحب آف دین پور، انہاں دے بعد مداح آل ہیوا چاچا غلام سرور خان ملیانی صاحب منبر پاک تے موجود ہن، او خطاب فرمیسن، اور انہاں دے بعد مداح آل ہیوا خواجہ غم زوار سردار محمد موسیٰ خان صاحب آف دین پور منبر پاک تے موجود ہن، انشاءاللہ او خطاب فرمیسن۔ با آواز بلند صلوات۔ مہربانی۔ بسم اللہ۔ بسم الله الرحمن الرحيم. نادي علي مظهر العجائب وتاجه بان اللقاء في النوائب. كل هم وغم زائل. يا علي، يا علي، يا علي أدركني. يا قاهر تقهرت بالقهر والقهر في قهرك. يا قهار يا ذا البطش الشديد أنت القاهر الجبار. منتقم القوي الذي لا يطاق انتقامه. أفوض أمري إلى الله إن الله واسع. رب صل على محمد وآل محمد وعجل فرجهم. بآواز بلند صلوات۔ صلوات ایسی پڑھو جو مجلس جنت بݨ جاوے۔ اللہ۔ کوئی لمبی تمہید نہیں۔ کریم گھرانہ ہے۔ قسم خدا دی، جہان اندر اے جو بھی کردن کمال کردن۔ بہتر ذرا جنہاں دے ہتھ چوے ڳئن، کریم گھرانہ ہے تے لجپال گھرانہ ہے۔ سݨدے ہو، اولاد ہر کہیں کوں پیاری۔ سائل آیا، اولاد منگݨ تے اولاد نہ ملی۔ واپسی تے روندا ہویا اتھوں گزرے، جناب سلیمان دی نگاہ پئی۔ روندا ݙٹھا، کیوں؟ اولاد منگݨ ڳیم تے ملی نہیں۔ جناب سلیمان ایں سائل کوں وی سݙیا، سݙ کے جناب حسن تے حسین، آؤ میرا ویر، بسم اللہ جی بھائی۔ ݙیکھݨا میݙو اے۔ سلیمان حسنین دے پاسے ݙٹھا تے سائل کوں سݙ کے کھڑا ݙے، آ تیکوں میں ݙساواں اے منگیندی کتھوں ہے۔ سائل دے پاسے اشارہ کر کے سݙ کے کھڑا ݙے، آ تیکوں میں ݙساواں۔ قسم خدا دی، جہان اندر اے جو بھی کردن کمال کردن۔ آہدا کھڑے اے شہنشاہ ہن تے خیر خواہ ہن، اے اڄڑیاں کوں بحال کردن۔ جنہاں دا ذہن اے شہنشاہ ہن تے خیر خواہ ہن، اے اڄڑیاں کوں بحال کردن۔ وت سمجھو اے شہنشاہ ہن تے خیر خواہ ہن، اے اڄڑیاں کوں بحال کردن۔ سلیمان ݙیکھ کے آہدے، نکے جیہے کم دی خاطر راہب، توں کول سرور دے ڳیا کیوں ہے؟ اے رزق ݙیون یا پتر ݙیون تاں کم محمد دے ٻال کردن۔ حیاتی دراز۔ تساں مومن زندہ باد جی۔ بارہواں مولا زندہ باد۔ تاریخ سݨینداں اوں بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے۔ ابتدائے مجلس ہے، ہر بندہ رووݨ ہے۔ تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے، جیندا پتر ہا زینت کربل دی اتے شام دی زینت دھی ہے۔ جنہاں دی ہے نکل ڳئی ہے، میں نوکر ہاں۔ تاریخ سݨینداں، وت سمجھے مختار بھائی۔ تاریخ سݨینداں، میں نوکر ہاں۔ تاریخ سݨینداں اس بی بی the جیڑھی دھپ تے جیندی رہی ہے۔ میں نوکر ہاں، لکھ لکھ واری پڑھدا رہواں۔ تاریخ سݨینداں اوں ملکہ دی۔ ہاں، تاریخ سݨینداں یا ݙکھ سݨینداں اس ملکہ دی جیڑھی دھپ تے جیندی رہی ہے۔ جیندا پتر ہا زینت کربل دی، اتے شام دی زینت دھی اے۔ ہݨ تیݙے ہائے کرݨ واسطے جملہ آکھاں چا۔ رووݨ آلیو، جیندا پتر ہا زینت کربل دی، اتے شام دی زینت دھی اے، روندے ایں واسطے ہے۔ بازار رلی دربار ݙٹھے، نہ ختم تھئی زندگی اے۔ جݙاں دھپ توں اٹھی کے چھاں تے آئی، ماں اصغر دی مر ڳئی اے۔ واہ بھائی واہ۔ رووݨ آلے، اے ہئی نا اصغر دی ماں، تاریخ اچ انج ملدے، جݙݨ ݙولی دروازے تے آئی تے اوں ݙینہہ توں گھن تے ٹردے ویلے تک کݙاں اچا نہیں ٻولی۔ پہلی وار کتھاں ٻولی ہے؟ جݙاں ݙولی دروازے تے آ کھڑی ہے نا، ویڑھے دی ادھ اچ ایں انداز نال ہتھ جوڑ کے آہدی کھڑی ہے، علی دیاں دھیاں، میں تہاݙی کنیز بݨ کے ایں دہلیز تے آئی ہاں۔ آہدی ہے، میکوں پتہ نہیں حسین دا مزاج کیہو جیہاں ہے۔ میں تہاݙے بھرا حسین دا مزاج نہیں ڄاݨدی۔ میکوں ݙساؤ، تہاݙے حسین دا بھرا دا مزاج کیہو جیہاں ہے؟ علی دیاں دھیاں رو کے آہدیاں کھڑن، بھرڄائی اماں، ساݙے حسین کوں تریہہ ٻہوں لڳدی ہے۔ لفظ تریہہ، لفظ پیاس، جیندے واسطے مجلس پیا پڑھداں، میں صدقے تھیواں۔ یاد رکھا، ایہا جو ڳالھ یاد رکھی اس نا، تے ݙوجھی وار کتھاں ٻولی؟ 10 محرم دا ݙینہہ، لہہ ڳئے حسین۔ ذوالجناح خیمے دے دروازے تے آ کھڑے۔ میݙی لکھ مجال ہے۔ حسین دے ذوالجناح دے سامݨے علی دیاں دھیاں ایں انداز نال کھڑ کے آہدیاں کھڑن، ذوالجناح ساکوں ݙسا، ساݙے بھرا کوں کتھاں لہایا ای؟ ساݙا بھرا کتھاں لتھے؟ ساݙے بھرا کوں کون کون مارݨ آلے ہن؟ جنہاں دا ذہن ہے ݙیکھݨا میرے بھائی۔ رووݨ آلیو، ساݙے بھرا کوں کئیں لہائے، کتھاں لتھے، کئیں مارے؟ اے تاں پچھے نا علی دیاں دھیاں۔ ہݨ اصغر دی ماں چار قدم اڳاں چا کے ذوالجناح دے سامݨے آ کے آہدی کھڑی ہے، نہیں پچھدی حسین کتھاں لتھے، نہ پچھدی حسین کوں کون کون مارݨ والے ہن، نہ پچھدی حسین کوں کئیں لہائے۔ ذوالجناح، میکوں ہکے سوال دا جواب ݙے، جݙاں حسین لتھے کہیں پاݨی پلایا ہا؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ یار، تیرے رووݨ دا جملہ کھڑا دا نا۔ اللہ گواہ ہے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ذوالجناح، نہ پچھدی حسین کوں کئیں مارے، حسین کیویں لتھے، کون کون مارݨ والے ہن۔ آواز آندی ہے، منت لا، ݙسا ایہو، جݙاں حسین لتھے کہیں پاݨی پلایا ہا؟ ݙوجھی وار، میں نوکر ہاں بزرگا، تریجھی وار، میں نوکر ہاں، تریجھی وار کتھاں ٻولی؟ وقت تھوڑے، تریجھی وار اتھ ٻولی اے، دھپ تے حسین دی لاش ہے، کربلا دا میدان ہے، حسین دی دھپ تے لاش ݙٹھی اس، آ کھڑی ہے نا ٹردے ٹائم لاش تے، ہتھ رجھے ہوئے ہن، حسین دی لاش تے آ کے آہدی کھڑی ہے، حسین، چادر تے ہے کوئی نہ جو میں چھاں بݨاواں۔ میں تیری لاش تے کھڑ کے وعدہ پئی کردی ہاں، جب تک جیندی رہساں نہ میں ٹھنڈا پاݨی پیساں، نہ میں چھاں تے ٻہساں۔ وفا دی حد مک ڳئی۔ رووݨ آلیو، زندگی ختم ہو ڳئی تے چھاں تے نہ ٻیٹھی۔ میں ختم نہ کر چھوڑاں مجلس دا یہ جملہ آکھ کے۔ رووݨ آلے، آ ٻیٹھی نہ کربلا توں گھن تے کوفہ، کوفہ توں گھن تے شام۔ میرے قدردان حضرات تشریف فرماؤ بھائی۔ رووݨ آلے، جݙاں وطن تے ول آئی، جتنے پھوڑیاں چھاں تے لڳدیاں ہن، بی بی the پھوڑی لڳدی ہئی دھپ تے۔ میرا امام سجاد مدینے دے ٻاہروں پھوڑی وچھیندا، اڄ رووݨ آلا توں ڈھیر ہیں، روکݨ آلا کوئی نہیں۔ اوں ویلے کلھا امام سجاد، رت رووݨ آلا مہاری، پھوڑی وچھاوے ہا ٻاہروں۔ اگر کوئی رووݨ نہ آوے ہا نا مکاݨی، تے ݙوہیں پیو پتر ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں چا پاوین ہا، رو رو کے آکھن ہا، نہیں بھلدا پھپھیاں دا بازار اچ ونڄݨا۔ گرمی ݙاڈھی، پکھی تڑپ کے زمین تے پئے ڈھاندن۔ رووݨ آلیو، آہدے میں ݙٹھے، میں ماء دی منت کرینداں، متاں میری ماء دھپ توں اٹھی کے چھاں تے آندی ہووے۔ باقر کوں نال لائے، پھوڑی آپ وچھائی تے ویڑھی اس۔ چا کے گھر ٹر پئے۔ پھوڑی رکھ کے اتھ آئے جتھاں ماء دھپ تے ٻیٹھی ہئی۔ جیویں، جیویں۔ سید آہدے، اماں میں تیری منت کرینداں، میں سجاد نہیں، میں اصغر بݨ کے منگݨ آیاں۔ اماں میکوں خالی نہ ولاویں۔ بی بی آہدی ہے، سجاد، کربلا دے بعد میݙا اصغر ہی توں ہیں۔ کربلا دے بعد میݙا اکبر ہی توں ہیں۔ کربلا دے بعد میݙا سجاد ہی توں ہیں۔ منگ لال، کیا منگݨا چاہندیں؟ سید آہدے، اماں گرمی ݙاڈھی ہے، دھپ چھوڑ چھاں تے ول ڄل۔ رووݨ آلے ہو جݙاں کہ دھپ چھوڑ چھاں تے ول ڄل۔ اوں ویلے سید آہدا، بھائی جان، ایہا ڳالھ کیتی اس۔ بی بی آہدی ہے، سجاد، ہر کوئی جو میکوں آہدے چھاں تے ول ڄل، تیکوں کوئی نہیں آہدا جو اکھیاں دی رت نہ رو۔ ہݨ روندا ہی تاں ݙیکھاں میݙو اے۔ رووݨ آلے، جݙاں اکھیاں دی رت دا نام آئی، امام ٻاہندا ٻاہندا مٹی تے ٻیٹھا ہئی۔ ایویں ماء دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اماں کیویں نہ روواں، ݙٹھی ماء ٹردی۔ سید آہدے، ݙٹھی ماء ٹردی بے غیرتاں وچوں، تائیں اکھیاں رنگ بدلائے۔ سید آہدے، ݙٹھے ہسدے قاتل۔ جی، کیا دعا ہے بابا جی۔ میں نوکر، رووݨ آلے ہو، اللہ گواہ ہے، قیامت دا منظر، منت تاں بڑی کردا رہے سجاد۔ او تاں ہے جتھاں مصلے تے علی دیاں دھیاں ٻیٹھیاں ہن، اماں منت لاؤ میݙے نال، میلا بݨ کے ڄلو، میں ماء دی منت کرینداں۔ متاں میݙی ماء دھپ توں اٹھی کے چھاں تے آندی ہووے۔ رووݨ آلے ہو، قیامت دا منظر آ، ساریاں بیبیاں ماتم کریندیاں ہویاں اتھیاں ہن جتھاں اصغر دی ماء دھپ تے ٻیٹھی ہئی۔ اس ویلے میݙی سیݨ رو کے آہدی ہے، سجاد، ہݨ کفن توں چا آ، اٹھیندی میں آں۔ آہدی ہے، کفن توں گھن آ، اٹھیندی میں آں۔ رووݨ آلے ہو، میݙی سیݨ نے چند سوال کیتن، بھرڄائی اماں، میکوں ݙسا، دھیاں دا پیکا ماݨ کیندے تے ہوندا ہے؟ بی بی آہدی ہے، پیو تے ماء تے ہوندا ہے۔ بی بی آہدی ہے، جیندا پیو تے ماء مر ونڄے، وت کیندے تے ماݨ ہوندا ہے؟ رو کے اصغر دی ماء آہدی ہے، وت بھراواں تے ماݨ ہوندا ہے۔ ماتم کر کے آہدی ہے، میݙو ݙیکھ، میں نو بھرا مرائی ودی آں۔ آواز آندی ہے، میݙے ہکے ݙینہہ اچ نو مارے ڳئن۔ تھوڑی جئی آواز ݙیویں ابو۔ او سپیکر والا بھائی، میݙا ویر، تھوڑی جئی آواز سیٹ کر۔ آواز چھکیندا پئے۔ اللہ گواہ ہے، رووݨ آلے، ݙیکھݨا میݙو اے، سوال کردی رہی، جواب ݙیندی آئی۔ آواز آندی ہے، جیندا کوئی نہ ہووے، وت گھر اچ کون مالک؟ بھرڄائیاں مالک ہوندیاں ہن۔ جݙاں کہ بھرڄائیاں مالک ہوندیاں ہن، بی بی آہدی ہے، وت میݙو ݙیکھ، میں زینب نہیں۔ آہدی ہے، میں زہرا بݨ کے منگݨ آئی ہاں، میکوں خالی نہ ولاویں۔ آہدی ہے، جلدی کر، دھپ چھوڑ، چھاں تے ول ڄل۔ رووݨ آلے ہو، بی بی اٹھدی آئی ہے۔ اس ویلے اصغر دی ماء دا منہ کربلا دو پھر ڳئی ہئی۔ روندی تے آئی ہے، رو رو کے پئی آہدی ہے، ناراض نہ تھیویں۔ او پیو اکبر دا ٹری آئی ہے آن دی ماء۔ بی بی آہدی ہے، میݙی ساری زندگی۔ ماء ٹر ڳئی۔ ݙیکھݨا میݙو، ایں انداز نال سر جھولی اچ پئی ٻیٹھے، روندے ٻیٹھے، آہدے کوئی حسرت، اماں، کوئی حسرت ہووی تاں منگ، میں منگ ݙیوݨا چاہنداں۔ تو اس ویلے تڑپی ہے جنت اچ بتول۔ رو کے سید آہدے، میں کن لائے تاں ماء پئی آہدی ہے، میݙا چن آ عابد، ایہا منت لاویں، میݙی دھپ تے قبر بݨا چھوڑیں۔ ہر بندہ ماتمی ہے بھائی جان، جیڑھے ماتم کردے ہو، ݙیکھݨا میݙو اے۔ ایہا ڳالھ پئی آہدی ہے، جتھوں گزرن زائر کربل دے، اوہی رستے تے دفنا چھوڑیں۔ اللہ گواہ ہے، جنہاں دا ہتھ ماتم واسطے اٹھے، ݙیکھݨا میݙو اے۔ اللہ گواہ ہے، رووݨ آلے، قیامت دا منظر۔ آہدے، اماں کوئی آخری خواہش ہووی تاں منگ، میں سجاد ݙیوݨ تے تیار ہاں۔ سید آہدے، میں ݙٹھا ہے، کفن دے نال کوئی ڳنڈھ ٻدھی ودی ہئی۔ جݙاں میں ڳنڈھ کھولیے ݙیکھاں تاں اصغر دے ݙو چولے چائی ودی ہئی۔ آہدے، میں چولے ہاں نال لائن، وت اکھیں نال لائن۔ جݙاں چولے اکھیں نال لڳن تے ماء تڑپ ڳئی ہے۔ اماں روندی کیوں ہے؟ رو کے بی بی آہدی ہے، ہک پتر دے ڳل دا خون ہیوی، ݙوجھا اکھیاں دی ہݨ رت لڳ ڳئی۔ ایہے خون آلودہ ݙو چولے میݙی قبر دے وچ دفنا چھوڑیں۔ اللہ گواہ ہے رووݨ آلیو، قیامت دا منظر۔ اماں کوئی آخری خواہش ہووی تاں منگ، میں ݙینداں۔ اس ویلے ماء تڑپ ڳئی ہے۔ ہر بندہ غازی دا مرید ہے، ݙیکھݨا میݙو ہے۔ ہر بندہ غازی دا مرید ہوندا ہے۔ اس ویلے ماء رو کے آہدی ہے، سجاد میݙی آخری وصیت یاد رکھیں۔ اماں کیڑھی وصیت؟ رو کے بی بی آہدی ہے، میݙی دھی دا معاشقی بݨیا ہا، جیڑھا اوکھا زین توں جھݨیا ہا۔ میݙی دھی دا معاشقی بݨیا ہا، جیڑھا اوکھا زین توں جھݨیا ہا۔ جے پر پوویں میݙی قبر اتے، غازی دا علم لوا چھوڑیں۔ اللہ، اللہ۔